السلام علیکم، میں ہاں محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اپݨا استاد۔ اڄ ہک گاݙی اساں کہ تہاکوں ݙکھلینے ہیں، تقریباً ہک ݙیڈھ سال کھڑی رہ ڳئی ہے ٻاہروں، دھپ بارش اچ، اینی کنڈیشن ݙیکھ سڳدے وے۔ اے اڄ اینی مرمتی کرینے پئے ہیں۔ صورت حال اینی ݙیکھو، اینی ٹینکی چینج کر چکے ہیں۔ تے باقی انجن the condition ݙیکھو، پہلے والی ٹینکی ݙیکھو ہا تاں پتہ لڳ ونڄے ہا۔ ایندی کنڈیشن ݙیکھ گھنو، لائٹ وغیرہ چینج کر ݙتی سے، میٹر وغیرہ وی۔ اے اینی پراݨی ٹینکی وے۔ 2011 ماڈل وے، سی ڈی 70۔ ٹینکی اینی چینج تھی ڳئی، کجھ اونی وجہ کوں گاݙی دی ݙیکھ چنڳی تھی ڳئی۔ تو کاربوریٹر ݙکھلینا، انہیں اچ کتنا پاݨی، پاݨی دی وجہ کے کتنا کاربوریٹر خراب تھی ڳیا۔ کچرا وغیرہ تو چیک کرݨے، وائرنگ وغیرہ تھوڑی جہی کیتی سے، انہیں سٹارٹ کرݨے پئے۔ اچھا دوستو، ݙیکھ سڳدے وے انہیں پیچ وݙے لڳے پئے ہن، او اساں نٹ اتوں کھول گھدن۔ انہیں کنڈیشن اے ݙیکھو، انہیں کنڈیشن ایں حساب نال۔ اے دوستو، انہیں کنڈیشن ݙیکھو، انہیں صورت حال ݙیکھو، اے تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی۔ یعنی گاݙی دی پوری کنڈیشن ایویں، اے ٹینکی تے اساں تھوڑا بڑا سامان کیتی کھڑے سے نا چینج، انہیں وجہ نال کجھ نہیں بہتر حالت لڳدی پئی۔ شکر ہے پن نکلے، جام کائنا ہئی۔ اے فلوڈ ݙیکھو، انہیں نیٹل وال ݙیکھو، جام تھیا پئے، اے نکلدا نہیں بالکل۔ جام تھی ڳئے۔ نیٹل وال کڈھسوں، انہیں واش کریسوں۔ کنڈیشن ݙیکھ سڳدے وے۔ اے ڈبی دی وی کنڈیشن ݙیکھو۔ لیکن ایکوں فٹ کر گھنسوں، پہلے پٹرول نال دھویسوں، ایکوں واش کریسوں، ولا ذرا نا ڈیزل نال ہک دفعہ دھو کے ولا پٹرول نال دھویسوں، ول ذرا نا انہاں ایکوں ہوا مریسوں مکمل۔ اچھا دوستو، تہاکوں اے ݙکھالݨے اصل گاݙی بݨینے پاس اساں کہ ذرا نا اے ویڈیو شیئر کروں تہاݙے نال، ٹھیک ہے؟ اساں کہ اے وی ݙکھالوں کہ گاݙیاں ایں قسم دے وی آ ویندن، لیکن انشاءاللہ اے فٹ تھی ویسی۔ دوستو، اے تساں ݙیکھ گھدے، لیکن اے نیٹل وال ݙیہدے پئے وے پھس ڳئے۔ اے جیڑھا وی ویڈیو ݙیکھسی، او آکھسی اے نہ چلسی، اے نہ چلݨ دے قابل ہے، لیکن تھی سڳدے موٹر سائیکل اوور کرے، باقی چالو تھی ویسی۔ اے اینی کنڈیشن ہے، او موٹر سائیکل the condition ہے۔ میرا چینل لازمی سبسکرائب کیتا کرو دوستو، چینل کوں سپورٹ کیتا کرو۔ اے میرے سادیاں ویڈیو ہوندین، کوئی زیادہ او وی نہیں ہونا، جیڑھی حقیقت ہوندی ہے تاں میں اوہا ݙکھلینا، ٹھیک ہے۔ اور تساں دوست بھراواں واسطے اے ویڈیو بݨینے، ساکوں مکمل سپورٹ کیتا کرو ساݙے چینل کوں۔ اڄ اپݨے استاد کوں اجازت ݙیو۔ اوکے، اللہ حافظ۔